هاڻي ته ماحول اهڙو ٿي ويو آهي، تپيدار، مختيارڪار، اهي منشي، اهي صوبيدار، اهي ايس ڊي ايم، اهي سنئون سڌو پئسا وٺن. چون ٿا بابا اسان 2 ڪروڙ ڏنا آهن، هيء ڪرسي وٿي آهي، تنهنجي ڪري پئسا ڏيو ته توهان جا ڪم ٿيندا نه ته ڪم نه ٿيندا. پر هن ۾ قصور اسان جو به آهي. اسپتالن ۾ هيترا پئسا دوائن جا اچن ٿا، غريبن کي گوري ڪانه ٿي ملي. اسپتالن ۾ وڃو ته اتي باٿ رومن جي صفائي ڪانهي ڪا. مريض ويچارا پريشان لڳا پيا آهن. لکين ڪروڙين روپيا اچن ٿا هڪڙي اسپتال جا سال ۾، اهي پئسا ڪيڏي ٿا وڃن؟ سڀ اهي کائن ٿا. رڳو انهن جو قصور ناهي، انهي قصور ۾ توهان سڀ مبتلا آهيو، ڇو ته انهن کي وونٽ ڏئي ڪري ان جاء تي پهچائڻ وارا توهان آهيو. هي جيڪي غريبن کي نوڪريون نٿيون ملن، پئسن وارن کي ملن ٿيون، ان ۾ به قصور توهان جو آهي، جڏهن انهن کي وونٽ ڏئي ڪري ان ڪرسيء تي پهچايو. متان توهان سمجهو ته اسان بي قصور آهيون. توهان بي قصور نه آهيو. جن انهن کي هن ڪرسي تي ويهاريو آهي، سڀني جو قصور آهي، جن وونٽ ڏنو آهي. هي جيڪي ٻچا اغوا ٿين ٿا، معصوم ٻار، جن کان لکين روپيا وٺي ڪري انهن کي ڇڏين ٿا، جيئن ڌاڙيلن جو قصور آهي. سردار ان ۾ ملوث آهن، انهن سان گڏ توهان وونٽر به ملوث آهيو. متان سمجهو ته اسان بي قصور آهيون، ان جو ڏوهه توهان کي به ٿيندو. غريبن کي نوڪري نٿي ملي، پئسن وارن کي نوڪريون ملن ٿيون پيون، ان ۾ به قصور توهان جو آهي، ڇو ته هن ڪرسيء تي انهن کي ويهارڻ وارا توهان آهيو. متان توهان چئو ته اسان ڇٽل آهيون. اڄ عزم ڪيو ته انشاء الله هن نظام کي تبديل ڪنداسين. افغانستان ۾ مولوين جي حڪومت هئي، اتي ڪاليج ۾ پڙهڻ واري هڪڙي نياڻي برقعي ۾ مجاهد کان چئي ته يار جيٿري مون کي ڏي. ان کان جيٿري ورتائين، ان کي اکين تي رکي ان کي چميون ڏنائين، ان کي سيني سان لڳائين ته هي هٿيار چمجڻ جي لائق آ، ڇو ته هن هٿيار کي حيادار مجاهد جا هٿ لڳا. توهان جي ملڪ ۾ ڀيڻا الٽرا سائونڊ به نياڻين جو مرد پيا ڪن. پاسپورٽ آفيس ۾ وڃو ته اتي فوٽو به نياڻين جا مرد پيا ڪڍن. ظالمو 72 سال توهان کي گذري چڪا آهن، کربين روپيا توهان خرچ ڪيا آهن.